अलीम है ए मेरे खुदा रगे जान से तू करीब है। तू अलीम है ए मेरे खुदा रगे जान से तू करीब है। मेरे हाल से है तू आशना, जो अता करे वो नसीब है। जो संवर गया वो अता तेरी, जो बिगड़। السلام عليكم ورحمة الله وبركاته. مشاهدي الكرام، لم نكن على أمل أننا سنلتقي قريبا، لكن شاء الله وتهيأت الأسباب فنتشرف بكم في الحلقة الجديدة من برنامج الأردو للعرب. سيكون موضوعنا اليوم هو الفعل المستقبل في اللغة الأردية. فالفعل المستقبل كما تعرفون هو فعل يدل على حدوث أمر في الزمن المستقبل. زيد سيدرس، زيد पढ़ेगा। मारिया सततबुख, मारिया खाना पकाएगी। जावेद सयजरी, जावेद दौड़ेगा। हम पहाड़ पे जाएंगे। नहनु सनذهب إلى الجبل. كيف تتم صياغة الفعل المستقبل في اللغة الأردية؟ سنتابعها في المقاطع القادمة. बिगड़ गया वो खता मेरी, जो संवर गया वो अता तेरी, जो बिगड़ गया वो खता। السلام عليكم. زمن المستقبل زمن طويل قليلا، قواعده طويلة. أحضروا أقلامكم، جهزوا دفاتركم ولنبدأ. تذكرون ما تحدثنا عنه في الدروس الأولى عندما تحدثنا في التمهيد. مع ما نأخذ هو، مع ما نأخذ هو، ما هو. و للمفرد ها، و ها. و للمذكر والمؤنث هو هي، وها هما هن أو هم هن هما. كل المثنى والجمع نأخذ معه و ها بالياء والنون. توم للمخاطب توم هو، هذه حالة شاذة. توم هو، آب है وتو है. تو है العادية، वो है تو है العادية. آب है ومي هو، مي هو. هذه سيكون لها أثر هنا في الزمن المستقبل. لن نستخدم فعل الكون المساعد كما هو، ولكن سنجري عليه تعديلا. سنحذف منه الهاء ونستخدم معه أداة أخرى هي جا حسب موقعها في الجملة. هذه الأفعال المساعدة سنستخدمها في الجملة لكن ليست كاملة، فقط سنحذف منها الهاء ونأخذ ما تبقى منها ونضيف لها جا حسب المؤنث والمذكر. جا هنا بمعنى سوف، جا سوف للمذكر المفرد الغائب. جا وللمتكلم أيضا لأي مفرد مذكر هو جا، للجمع جي، وللمؤنث جي. وسنذهب للتفاصيل في الأمثلة. मेरी जिंदगी तू रशीद है, तू रकीब है। हम पहाड़ पे चढ़ेंगे, हम पहाड़ पे चढ़ेंगे। نحن سوف نذهب إلى الجبل. मैं भाई के साथ जाऊंगा। أنا سأذهب مع أخي. मैं भाई के साथ जाऊंगा। मैं करूँगा، मैं करूँगा। أنا سأفعل. मैं زائد كر الفعل مهما كان الفعل. كر بصيغة المضارع، زائد هي ما أخذناها من هو. نقول مع الجملة الاسمية، مع الجملة الفعلية نأخذ في المستقبل نأخذ الواو والنون غير المنقوطة، النون غير المنقوطة وغير المنطوقة والتي هي الغنة. मैं करूँगा، गा بمعنى سوف. मैं करूँगा سأفعل. मैं करूँगा. हम करेंगे، نحن جماعة، هم करेंगे. ومع الجماعة نستخدم الياء والنون سواء في ها الطويلة أو كرين الفعل करेंगे. إذا مع هم نستخدم الفعل زائد الياء والنون زائد جي، جي بصيغة الجماعة.
ومثل ہم کریں گے آپ کریں گے مثل ہم کریں گے آپ کریں گے آپ کریں گے وہ لوگ کریں گے اے میرے خدا رگے جان سے تو قریب ہے میرے حال سے ہے تو آشنا جو عطا کرے وہ نصیب ہے. فهناك 3 علامات أو أدوات نستخدمها للدلالة على المستقبل، وهي غا، جي، وجي. غا هذه العلامة نستخدمها للمذكر الغائب وللمتكلم. وہ جائے گا، هو سيذهب. میں جاؤں گا، أنا سأذهب. جي نستخدمها للمؤنث سواء كان غائبة أم حاضرة. وہ جائے گی، هي ستذهب. تم جاؤ گی، أنت ستذهبين. وجي نستخدمها للمخاطب وللجمع. تیرے سوا کوئی آسرا نہ تیرے سوا کوئی جانا نہ تیرے سوا کوئی آسرا نہ تیرے. وجي نستخدمها للمخاطب وللجمع. نقول تم جاؤ گے، أنت ستذهب. آپ جاؤ گے، أنت ستذهب. تو جائے گا، أنت ستذهب. فهناك 3 كلمات: تم، تو، آپ. نستخدم معها هذه العلامة وهذه الأداة. ونقول في الجمع ہم جائیں گے، نحن سنذهب. میں جاؤں گا، میں جاؤں گا. وہ جائے گا، وہ جائے گا. هو سيذهب، وہ جائے گا. ہم تھوڑی دیر بعد ناشتہ کریں گے. ہم تھوڑی دیر بعد ناشتہ کریں گے. سنفطر بعد قلیل. سنفطر بعد قلیل. ہم نحن تھوڑی دیر بعد بعد قلیل ناشتہ کریں گے. ناشتہ هو الافطار، کریں گے هو الفعل. ناشتہ کریں گے سنفطر. تورا قليلا، تورا بالراء الثقيلة قليلا. دير أيضا بعد يعني بعيد. تورا دير بعد قليل. کھائیں ناشتہ کریں گے، ناشتہ الافطار. وكرين هذه كيف شكلناها؟ أخذنا كر أولا، أضفنا لها ياء ونون لأن الفعل هو هم بالجمع. بعدين أخذنا جي بمعنى سوف، فالعبارة صارت ہم تھوڑی دیر بعد ناشتہ کریں گے. کریں گے، ناشتہ کریں گے. هكذا صار الفعل. ناشتہ کریں هو ناشتہ كر هو الإفطار. وأخذنا الياء والنون وبالإضافة إلى جا هذه علامة المستقبل. الياء والنون بالإضافة إلى جا معهم هي علامة المستقبل. ناشتہ کریں گے، سوف نفطر بعد قليل. میں ناشتہ کروں گا، تم ناشتہ کرو گے، تم ناشتہ کرو گے، وہ ناشتہ کرے گا، وہ ناشتہ کرے گا، وہ لوگ ناشتہ کریں گے، وہ لوگ ناشتہ کریں گے، آپ ناشتہ کریں گے، ہم ناشتہ کریں گے. میں اوپر جاؤں گا، تم تک جاؤ گے، میں اوپر جاؤں گا، تم تک جاؤ گے. میں اوپر جاؤں گا، جاؤں گا سخت عربی أيضا. میں اوپر جاؤں گا يعني أنا سأصعد الجبل. میں اوپر جاؤں گا.
اوپر يعني فوق. جاؤں گا يعني سأذهب. جاؤں أصله جانا وهو، فحذفنا العلامة المصدرية من فعل جانا وركبناه مع هو وحذفنا الهاء للتخفيف فصار جاؤں. جا يعني سوف أو سأذهب كما هو موجود بالعربية أيضا. فمیں اوپر جاؤں گا. أنا سأصعد الجبل. تم تک جاؤں گے. انت ستتعب. میں تک جاؤں گا. وہ تک جائے گا. ہم تک جائیں گے. آپ تک جائیں گے. آپ تک جائیں گے. تم تک جاؤ گے. تم جاؤ گے. ہاں تم تک جاؤ گے. تم پانی پیو گے. جب پیاس لگے گی. تم پانی پیو گے. جب پیاس لگے گی. تم پانی پیو گے. ہاں یار جب پیاس لگے گی. پانی پیو گے. تم يعني أنت. پانی الماء. پیو گے ستشرب. تم پانی پیو گے. أنت ستشرب الماء. مصدر پانی پینا. پینا يعني أشرب. میں پانی پیوں گا. میں بھی پانی پیوں گا. ہم سب پانی پیئیں گے. ہم سب پانی پیئیں گے. نحن سنشرب الماء. کدھر سے پانی پیو گے؟ دھیان سے. تم گرو گے. تم گرو گے. انت سوف تسقط. ہے میرے حال سے ہے تو آشنا. جو عطا کرے وہ نصیب ہے. اٹھے ہاتھ میرے تیرے حضور. تیرا سر جھکے تیری بارگاہ. اٹھے ہاتھ میرے تیرے حضور. میرا سر جھکے تیری میں چشمے کا پانی پیوں گا. میں چشمے کا پانی پیوں گا. انا سأشرب من ماء النبع. ہم سب چشمے کا پانی پئیں گے. ہم سب چشمے کا پانی پئیں گے. نحن سنشرب من ماء النبع. وہ پانی پیے گا. وہ پانی پیے گا. ہوا سيشرب الماء. تم پانی پیو گے. انت ستشرب الماء. وہ لڑکی پانی پیے گی. تم پانی پیو گے. انت ستشرب الماء. وبصيغة الاحترام نقول آپ پانی پئیں گے. آپ پانی پئیں گے. انت ستشرب الماء. اے میرے خدا رگے جان سے تو قریب ہے. میرے حال سے ہے تو آشنا. جو عطا کرے وہ نصیب ہے. نہ برابری میں تیرا کوئی. نہ ہوا کوئی تیرا ہم اثر. نہ برابری میں تیرا کوئی. ومع هذا الكأس من الشاي عند قمة الجبل ورأس النبعة نقول قد وصلنا إلى نهاية هذه الحلقة 32 من برنامج الأردن للعرب. نعدكم أن نكمل زمن المستقبل بإذن الله سبحانه وتعالى في الحلقة المقبلة مع أسلوب المؤنث. والسلام عليكم ورحمة الله وبركاته.